اخ اخ ابويا، استوى انكسر ظهري يا ابويا. اخ يا الله، يا رب صبرني، فدوى الك، فدوى الك الهي صبرني، صبر اخ ابويا. مريض ابويا. هاي ابويا، لا عم الابطال شايلين هذولاك يا ابويا. تقضي الفاتحة ونرجع للبيوت وتبدي الفاتحة النوبة الطويلة، من تخف الرجل وتظل خميسات تبدي الصفنة والحسرة الثقيلة، من بابك تسده تريد ترتاح وتحط راسك تذكره بكل وسيلة، تظل تبكي لحد ما حلمك يطيح، لحد ما واحد يحس طاح حيله، وكان ليش العزيز بآخر أيام تحس بموته كم قايليله. بابا ليش عفتني؟ بابا ليش عفتني؟ بابا مشتاق لك حبيبي، ليش عفتني؟ بابا مشتاق لك.